حبتي الغالية، ما انت محربة بايو انها سؤال مهم ان اقول جبابه يخي صير وقد اقابل ان اني يشكي ان شاء الله خاصة قبلها. السلام عليكم ورحمة الله وبركاته ولا لي خالي اهلا ما وإذن سلامة عدنكم اول بكون وشيهين سودو هذا كسو دو هذا فيديو عصب هذا يقو عصب هاي سودو وسبسكرب نوصمي هذا هرنا لجوكتين نقوم تخروح بدنو قلبي ورنا ينكا سوا ان شاء الله لو دام بري فيديو مسوق جلينين واسك عاجز ناي عاجز او خير وضعت الله كليقو ان ما شاء الله اسحبتي دخالي امانت وحاروا السؤال ادو مهم او اباهي اسو ويدسي انا او جوابي ان شاء الله سؤال شاسيتي ان وحي هذي ابايو افرتن سنة ايان جيرا abaayo afartan sane ayaan jiraa saas waa sheekada een ma dhali karaa haa ee su'aasha een abaayo ayaan aad iyo aad ugu jawaabaa wala jawaab oo qalbigayga soo baxday iyo waxaan rabaa khisiyar inaan iga sheekeyo insha allah oo dhacday 2 sano ka hor ayaan rabaa inaan iga sheekeyo insha allah laakiin horta abaayo ayaan u jawaabeynaa abaayo message-keedu wuxuu ahaayay abaayo aniga afartan sane ayaan jiraa ma dhala uur ma qaadaa أيه هذي هرتا ولا شيء دخالق آه هل شيء يكون شيء قام أفرت عن صرو وحاطة هي جور آد وير آد هولي وح قلبي إسكي يجي بسيد ما تعلو أفرت عن سنة إس كداف وح كل الله يساعد وإلهي كوسو خرو لحدن كقول الله لكن أفرت عن سنة وقبلها حد ما شاء الله صدق إلى أفرتن كسنة إيدا دلان بوايبو ما شاء الله أوكي على أفرتن سنة أدو سوالي واحد مدلين وحا جرتو قبدو وولي لات إشان جارين لقورسة دي إلا صدق إيكا بحين وليم إن مدلين أيا جرتا ووح إلهي كوسو خرين وإلهي مكوسو خرين لكن هدو إلهي كوسو خرو أفرتن أكودا لي خونتن أكودا لي لحدن كاكتر ليسا مركا wuxuu ilaahay ku soo qorin horta ma helayno hal shi ay ku sheegay marka gabar yar tahay niidada dagso waa dhalaysa insha Allah hadii ilaahay ku soo qoro oksina qalbigay aan ku soo duceyna insha Allah in hal shi ay tala ay ku siina in horta kaniinigan ayaan bilaabaysa insha Allah doktor hata u taku aku khal khal in ku soo qoro anigu sida istamaal leedi warbixin fiican asiga ka soo qaado kaniinigan aad u wanaagsan yahay talawad maanti law mar ayaan isticmaalaa hadda doktorku u soo xisiisina asiga ku sheegayo hadda adiga doktor markaas aad rabin inaad aadna muhiim u tahay inaad aad waso ibsi kartaa gowal walba xaaladaha rajaynaysa way isticmaashaa ila doktor u tagay okay tan sadex labaad waxa isticmaaleysa in waso suubina insha Allah bari mis bari dambo موضوع دغيرها بلاو دغيرها رن اهانتي مسج كاد ايو دم بيس وري سو خيب سنه غور افر سنه الى شان سن اور قادن ما شاء الله كو غولسات دغيرها هاويكي كركري هوري هاويكي كركري وحا كركري نيسا سد حب دغيرو تدا وحا حب سود كركري ماركا كركري سو مير ميل دك سو بحدي سلاس سو ماركا كعدو او دكانيسيت يا waxa ku akhrisay sana saddex mar oo qul suurta al-fatiha ku akhriso kadib abdullahi dawa ku qoto waxaan isticmaashaa afartanka bari ugu horeeyay horta isticmaal maalin walba iyo qorax markii soo dhacaysa magribihi afartanka aad bari markuu ku dhamaado kadib waxa sameysa markuu caado ku imaado insha Allah ina ku guuleysid aya boqolkii boqol rajeynaa tamam saas bila ila saddex bil xishaakada aawadna insha Allah kadib il suhariir وحس بدل يا إلهي كاغا بريا إن شاء الله أوكي هل قصير أيا كاغا شاكينا أونا نيو شاكينا يعني لو سنك هو رأيي دعضي وحي إهيدي قورو جرتو صدن إيسي دي سنو صدن إيسي دي سنو إيا جرتي صدن إيسي دي سنو إيا جرتي إلهي قور أيو سهل وي قور ستي قور كو يكو داهدي إيدا وحبرش أيا حسي waxbarasho ay haasi guurka ay ku daahday way guursatay almihiin way guursatay ilaahay wuxuu ku arzaaqay in wiil ayo ilaahay siiyay ma sha Allah wiil ayo ilaahay siiyay wiilkeed waa weynaani kadib wax ilaahay ma siinay wiilkeed wiil ayo naqdo oo ma sha Allah wiil weyno maanta oo dhigi karto wax isoo adeeg wax wax ii keen yaa wiil weyno naqdo ma fahanteen wiilka
كبينا المهم وحق إزدقالين ويلي الكلا إيه إزدقالين ويل كبيناي قعنتي ويلي الكلا إيه كورنتي قعنتي ويلي الكلا إيه كورنتي سبحان الله لا ونحرسته حورتي أضاقي سيدي أيين لي خلبي أو دلمين مركي خلبي كدلمين وإسكنا والله هذين قرقي علا يوم نخضي أنا مبدبوذيني وحبدبوذي ملاهاني المو وما تهوي أبدا هاي ملاهان هلقاس أي خبين أي وحي أدلعيين ألو دلعيين أنا هلقاس يهستين كدب وادين تاي أذي هو إذ ويناتي ويناتي كدب وحمد الله وحي قارتي لحذنك أي قارتي لحذنك أي قارتي إلهي وحك أرزاخي أور إلهي هدوكو كسو وح إنو إلهي كسي أروا عمري والبو أذيك جرتو سنة والبو أذيك جرتو أيو إلهي كوغو أرزاخا والله إلهي وحوسيي لحذن سنة إلهي عنكسي سبحان الله وإلهي عنكسي مركا شيء كذا نوشيغا سنة وويلك يدي لو سنة جرو ويلك كلا إلاشي ويلك كلا إلاشي ويلكو إلاشي ويلك ليكو حجسي سبحان الله نين كانوا خوانا ووين يهل إحدى نمشي سنة جراء تضواتن كو دوي هاي يعني ما شاء الله ويكو فرحان لكن إذا واحد قال مرة نعني عن كوريا يملهن كاس أيها بحاجة تكستو مرك مرك تك مقتب قلقي بول كاس أيها هاي لكن هذا إلهي إذا جعلته مركز ويكو ركرتي ما شاء الله أخو في لحدة سنة جو جو أيها هاي لكن سبحان الله دي إلهي صد جعل هذا ساس إكو بحدو حكو والوليسي ونقايا كورينا يو سيدا مركزيت أني قصد رسول إكو والوليسي وحساس أول ولا سنة أكيد ولا على ملا هي نمي أبي حلا هاي مسي أجاني لكن ساس أي موضوع يقدم بيسي على جا هذا وركو حكوا سوا جوينا عذيجا عذيجا قلبي هاس كدرين إلهي هدي كوسو كسا وقتي كست أيا كنا ليسا وقتي كست عمرك عرفت الجر ولا ليسا دي إلهي كوسو كسا أبيهن أفرتن سن أيا جرا أنيجا مدلايو مدلايو وهذا ليس ولي وايرتا افرتن سنه وافرتن سنه وقتي هدا او لما لما ودلوي بوايبه افرتن سنه وايرتا هذه ولي قلبها اسكجرين ان شاء الله فيديو هذوك سو غارو ولا شي معن ادك وجعلهي هذو فيديو سو غارو سيد ان كل خيب سدي ان شاء الله سمي هل شي ايا كل سمي كو شيغا ولي بو هذا ادي لوخ اي سو غلكت ادي وانا سنه انت كما شيغاي انت عاتين تدوي بلطي إن شاء الله وكل تلينا هذا لوك يسوق عشان لوك أنا أدي هذا لوك بحارم هذه أدي هذا لوك بحام نان عليكوا أركو سيد ربنا وهذا المعيار الجينا إن شاء الله أنا هالخفايا أحي لكن كل جين وايدين شيء إن شاء الله وح بيرسوا بلينو يا جروب وكل جيني دي فانسي كروحي أنا مركز ربا والمركز ما عن هو إن أنا أذكى واحد دفع كهليسين لأنه هذا ما تني شيء قا لقيا وأنا إن كهلي دفع تاسيتي أما إيه جرت حق صح إيه تهي وح بدن عجرت أني شيء كيكرة يعني أو هو أنا إني أذك سمي كرتين أني إن شاء الله إن شاء الله أكفى إيدي سين أو جرت جروب كاسيت أيك شيء بس لينا إن شاء الله وجروب بس قبله لي هاي إن شاء الله لأن هلا هاي يربنا نيل الخبصة وح فيديو بني ودارينا إن شاء الله سوري وانا سؤال بدن أي إيه تالي إنك سو جواب إيه هذي حتى ميلم سؤال شو أي إيه تلا أي تبيش أي بكع صبو ما شاء الله إلها نحفظه إلها لافو إلها بارك يا سؤال والبوس وجوابه إن شاء الله بس اللي بدنا بالوسك عاجس ناي كستو جو مخ ما أوكي ما هينن جو جي قانية إن شاء الله وحخر الله كله ينطع يعني بحاء إن شاء الله وإذا نجعل دمانتينا إنه الله السلام عليكم ورحمة الله وبركاته